عدالت رولا ما باہر دروازو گھما اندر ٹھل گم پری دیوار عدالت رولا ما جی غائب ون سجا عالم یا کری پیان ہیٹ پیدا ہو ون سجا اد منجی گھر تے پیان اد لم میں علم جو رگا بابا سی دروازے ہکڑو ٹھل نظر دو اچ ٹانکی سبھی اد گم تھی یا اد گم ودیک گم تھی یا پر تلا فل لگو پیا اسکول پرائمری سجو وڈی ہوا مطلب کمرو جو چھتن تے بیٹھل ہونو وہ سجو بڈو پیو چھتن تے پانی آ سامان سجا وڈی مصیبت آ تلا جی گراؤنڈ جے رگو بس ٹھل بچان ونی فٹ فٹ ڈیڑھ ڈیڑھ فٹ سجا بڈی آن عذاب الہی آ واہ تو واہ مولا رحم کرے بس علیہ السلام جا جے انتظار کرے ٹینٹس وغیرہ سا لگائے رہے ہیں کچھ اساں کے ملی ہوں انو وی اساں ان جے کو ٹکر بنگلے جے ہٹھو آئے ان میں اساں یہ سیٹ کرایا تھا سیں انشاءاللہ مانن کے جے پاس ان میں شفٹ کندا تھا ونیو انشاءاللہ ان کے فوڈ واٹر انشاءاللہ ان دی مہربانی عباس علیہ السلام دی طرفوں ڈنو ویندو ان شاء اللہ اللہ سائیں خیر کرے چھوکرا وچارا کم تھا مولا خیر کرے جو کچھ تھے تو کوشش اسان جی فلا اسان کہیں دعا کے ہو پروردگار ان مصیبت اسان کے اترے میں تھی سب گھر ونی رکھو نی متھیو مار پے ہو جائے مومن مولا جی عزادارو دعاؤں گرو خدا کی بارگاہ میں تو بس سفر پہ کربلا میں میسج آیا ہے کہ خاک شفا کے یا خاک تربت امام حسین کے یا تصویر دانا وہ ساسر ملی گھر میں اونچی جا کے چھتے متھے رکھو خدا ان کریم حق ابا عبدالعال حسین ہر مومن عزادار تے مسلمان تے رحم کرم فرمائے زندگی میں پنجی لائف میں کدیں بھی اہڑو ماحول نہ ویٹھو یہ گھر میں ایترو پانی بیٹھو ہو جائے غریب تو شاہ امیر سب پریشان دعا کرو خدا ان کریم سب آسانی پیدا کرے اللہم صلی اللہ علیہ وسلم مانی ڈئی آ تاں کے ننگر ڈئی آ باہر دروازو گھما اندر ٹھل گم پری دیوار عدالت رولا ما جی غائب ون سجا عالم یا کری پیان ہیٹ پیدا ہو ون سجا اد منجی گھر تے پیان اد لم میں علم جو رگا بابا سی دروازے ہکڑو ٹھل نظر دو اچ ٹانکی سبھی اد گم تھی یا اد گم ودیک گم تھی یا پر تلا فل لگو پیا اسکول پرائمری سجو وڈی ہوا مطلب اساں سبھی کے مخیر حضرات کے اپیل کرداسیں تو ان مصیبت جی گھڑی میں جو سو تاون کے ہو تنظیم جا ورکر وچارا جن جن جا بچڑا آیا ان میں ہڑندا تھا وتوں ان شاء اللہ ایکڑو ہے اسا گوٹھ ان میں کرن میں آئوں تو جی ایکڑو گوٹھ تھی ویندو ان کے اسا فوڈ بھی ڈینداسیں پانی بھی ڈینداسیں ان شاء اللہ مولا مدد کندو تاں سبن کے تاون جی اپیل ہے